واپڈا ہائیڈرو الیکٹرک یونین ضلع سانگھڑ ءِ نیمگ ءَ چہ واپڈا ءِ کارگساں داں پریس کلب ءَ زہرشانی روانکے کشگ بیتگ۔ اے درگت ءَ شیر نظامانی ءُ ایدگراں تران کنان ءَ گوشتگ کہ ما ہچ وڑا واپڈا ءِ پرائیویٹائز بوگ ءَ نئیلیں۔ پاکستان ءِ سرکار ورلڈ بینک ءُ I am F ءِ گوشگ ءِ پدا وتی رہبنداں جوڑ کنگ ءَ اِنت۔ چریشی ءِ سبب ءَ پوریاگر جنجالاں گوں دچار اَنت۔ نیزگاریں مردم شد ءُ گژن ءَ وت کشی کنگ ءَ لاچار اَنت۔ آہاں لوٹ کتگ کہ واپڈا پرائیویٹائز کنگ مہ بیت۔